شهر تنهنجي ۾ ايندي آهيان او قرب ڪيو آ قابو نه ته ڪاٿي دادو نه ته ڪاٿي مورو. او ٻٽالو کائي کائي آ رمسي اسان مرغي پچائي آ ٻٽالو کائي کائي آ رمسي اسان مرغي پچائي آ جنهن جي کائڻ لاء روز سڪان پيو اڄ ان جا مان هڏڙا چوسيان پيو ٻٽالو کائي کائي آ رمسي اسان مرغي پچائي آ رمسي اسان مرغي پچائي آ. گوبي آندي آيانو کايو ٺيڪ آهي ۽ اهو باغ جو خيال رکين پيو نه. ها گوبي؟ جي. مرغي جو آندم ڪاڏي وئي؟ اها ٻلي کائي وئي. ٻلي کائي وئي؟ جي. اهي انبڙيون لاهن نه پوء منهنجي لاء کڻي اچجانء ٺيڪ آهي. وڏي انبڙين جي شوقين آهين وڏي انبڙين جي شوقين. توکي ته خبر آهي نه ادا ته ڏاڍيون کائيندي آهيان انبڙيون. چڱو ادي ببري هاڻي تون هل. جي. ڏسين ٿي لوفرائپ لڳي پئي آهي وڏي. ڪو لوفر ڪو تنگ نه ڪرئي وري. ڪير به توکي تنگ ڪري مون کي ٻڌائجان اچي. ٺيڪ آهي ادا آئون هلان ٿي ٺيڪ آ. ٺيڪ آ. پوء ماني کائي ڇڏجان جنهن مهل بک لڳئي ته آئون پوء سڀاڻي کڻي اچجان يا آئون پاڻ ايندم. اوڪي. آئون شهر تنهنجي ۾ ايندي آهيان او قرب ڪيو آ قابو نه ته ڪاٿي سکر ڪاٿي دادو نه ته ڪاٿي سکر ڪاٿي دادو. ڪير آهين نڀاڳا رستو ڇو روڪيو اٿئي. سهڻا سائين هيء هالاڻي ٿئي هالاڻي، سکر دادو ڪونهي. ڇو ٿو ڏيکارين، شرم نٿو اچئي، ٻلي وانگر اکيون ٿو ڏيکارين. شرم؟ ڇا جو شرم؟ ڏينهن ڏٺي جو ههڙي ڇوڪري وڃي ۽ مون کي شرم اچي؟ سوال ئي پيدا ناهي. پيء جيڏو آهين، شرم ڪر، نياڻي جيتري آهين. شرم نٿو اچئي، نياڻي جيتري رستو روڪين ٿو. پر ڦٽ ته مان وڃان. شايد تون دهشت خان جي دهشت کي نٿي سڃاڻين. تو جهڙا گهڻائي ٻلا آيا ۽ انهن کي مون تڙي ڇڏيو. ڦٽ ٿي پري ٿي. مان به پوپري آهيان پوپري. ڇا ٻڌئي؟ ياد رکجانء هي دهشت خان توکي اهڙو سبق سيکاريندو جو هيء دنيا ڏسندي.